بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد الدرس باب جمرنا عند درس وإن نسخ الدرس إذن لتنا قمنا الذي هو الباب الثاني والعشرون باب ما جاء أن بعض هذه الأمة يعبد الأوثان بدي فيه رد على طائفتين ولنا الباب وذكرناهما بعض هذه الأمة إلى عبادة الأوثان عندما ملسوا نبياتنا صلى الله عليه وسلم تناقران ስለዚህ دليلم አምጥተው ያንን دليل እየፈሰርን መሃል ላይ ነው ያቆምነው طيب قل هل أنبئكم بشر من ذلك مثوبة عند الله من لعنه الله وغضب عليه وجعل منهم القردة والخنازير اسكملوا انجلي تفسرات على تذكرين نونال وعبد الطاغوت من لولاي نقومنا كسنجمرال بدينا قراءتين وعبد الطاغوت إيه عبد فعل ماضي هنون سلز وعبد الطاغوت أي وجعل منهم من عبد الطاغوت سيفسر شارحون دي الله سبحانه وتعالى كايهود وتشادرج طاغوت يتجزى عبدا إن طاغوت سيفسروا أي أطاع الشيطان عبدا انجدي بمن فسروت اطاع الطاغوتن بمن فسروت بشيطان شيطانن يتعزز بدنوچم كايهودوچ الله سبحانه وتعالى ادرج فيما سول له شيطان انجدي بشلالمل زين له وقرأ ابن مسعود في البغوي وتصدقها قراءة ابن مسعود ملال في تفسير البغوي عبد الله بن مسعود من بلو قرتوال وعبدوا الطاغوت على معنى من لعنه الله قبل الف الزه آية مجمرة ولا من لعنه الله سلازه من لفظا من الناس بلنا مفررنات بلفظو من عبد وعبد سنل انجدي هو الله وده من لفظ يملسال وعبدوا كوانا دقمو يهواو من يوانا واو الغائبي وده من يتملس باعتبار معناها من كوب عند لفظ هنا لو لمتو هنا اللج طاوتن يملكو يتعززم ادغوار كايهودوچ طيب وعبدوا الطاغوت وقرأ حمزة وعبد الطاغوت ايه دقم اسمه هنا وجعل منهم القردة لجعل من دنو يا رجنا مفعول عدل القردة والخنازير بالو انقدي قردة بالو تعطفوا وعبد الطاغوت شيطان املاكي وچنم ادرج الله كنسو سم ሆኖ ነው عبود كهونه سم فعل አይደለም عبد بالونا عبدوا بالو ምንድነው ይያልን ነው فعل ماضي ነው فعل بفعل يتعاطف جعل بميلو አሁን وعبد الطاغوت كهونه القردة بالو يتعاطف مفعول به بمهون عبد مضاف الطاغوت من لنارغو مضاف اليه بضم الباء يعني እንግዲህ አይኑንም ضمሙ አልአይኑ መضሙም አይደለም የሚሆነው መፍቱህ ነው የሚሆነው موزونون እንደሚያመጡልን بضم الباء والطاغوت بجر التاء فيكون على الإضافة على أن المعنى معناهم اللي هنا قالوا المعلق وجعل منهم خدم الطاغوت أي خدامه وعبيده እንግዲህ خدم قالوا ይሄ ደግሞ በጀምዕ مفرد بجمع يفسرون على كل الأحوال عابد الطاغوت وخادم الطاغوت وعبده
بيلو وكان أولى عبود من النوي يالكنا شباب من سياغي المفرد من سياغي الجمع يدل سلازه وعبود الطاغوت كرتال حمزة من القراء أراد العبد عبود بمالة حمزة يفلقوا باون بمضمم عبد مالتنا እንግዲህ ሁለት لغة አለው ሌሎና وهما لغتان عبد ላይ እንግዲህ ሁለት አቀራር ሁለት لغاዎች አሉ عبد بسكون الباء وعبد بضمها ስለዚህ እንግዲህ عبد ማለት ይቻላል እሱ ግን የቀራው حمزة عبد ብሎ ضمሞ ነው مثل 7 و7 طيب እንግዲህኛ ምንድነው ምን ቀራው شباب እዛው ማኢዳ ላይ ይኳል አሁን ምን ቀራው ምን ፈስረው አያ ማኢዳ ላይ ያለ አያ وما أكل السبع እኛ ምን ቀራው ምን አድርገን ነው حفص العاصي سينون فتحن باون من አድርገን ነው ምን ቀራው ضمما وما أكل السبع حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل لغير الله به والمنخنقة والموقوذة والمتردية والنطيحة وما أكل السبع عبد يقرأوا كن الزانو سبع عندالو عبد مفررنا بضم الباء عندنا قراءات ደግሞ وما أكل السبع بايتن من አድርገው የሚቀሩዋል የሚሰክኑዋል ይሄም እንደዛው ነው ሰብዕ እንደሚባል عبدም عبود ይባላል ስለዚህ وعبد الطاغوت قراءة حمزتنا تعالوا وقرأ الحسن وعبد الطاغوت على الواحد عبدም ያው ነው عبدም ያው ነው እንግዲህ የሚለያየው የሐምዛና الحسن البصري الحسن سكن وحمزة من عرقيان ضم وعبد الطاغوت وعبد الطاغوت طيب وفي تفسير الطبرسي قرأ حمزة وحده وعبد الطاغوت بضم الباء وجر التاء طاغوت لا يالتشو انت انقدي على الإضافة مضافنا مضاف إليه هنا عبد يالو انقدي قدم اندالنو القراءة بالو تعطفو يسو بتشا حمزة من القراء بضم الباء كرتوال والباقون وعبد الطاغوت انقدي ماضينو عبد فاعلو هو الله بدمن ملسال الطاغوت مفعول به بنصب الباء لا مشاحة في الاصطلاح ነው ምን ለጂ ባ እንግዲህ يا شباب عاب ስንል ተነሰበች ሳይሆን የሚባለው ትክክለኛው አባባል ምንድነው የሚባለው ተፈታሽ ነው የሚባለው بفتح الباء يفلقوا አሁን بنصب الباء በማለት ምን ፈልጎ ነው ይያልኩ بفتح الباء ማለት ነው نصب የሚባለው من القابل ምንድነው الاعراب ነው መጨረሻ ላይ እንግዲህ لاختلاف العوامل الداخله مما حركه السنو رفع نصبنا جر جزم የሚባለው ስለዚህ ሙሻሃ የለም القدامى يستعملون هذا بنصب الباء وفتح التاء አገለባበጡት ነገሩን መሆን ያለበት አውላው بفتح الباء ونصب التاء የታኢቱ حركه حركه اعراب عبد የባይቱ حركه طيب على كل الاحوال يتفلقوا እንደዚህ ማለት ነው عبد الطاغوت ብለው ነው غير حمزه يقروت وقرأ ابن عباس وابن مسعود وإبراهيم النخعي والأعمش وأبان بن تغلبة وعبد الطاغوت بضم العين والباء عينهم باءهم تضمموا እንግዲህ አልቂራዳ ባለው ለታጣፍ ነው አሁንም ስም ሆኖ ጀምዕ وعبد الطاغوت ጣውት አምላኪ ደግሞ አደረገ ከነሱም አምላኪዎች ጀምዕ له وفتح الدال وخفض التاء من الطاغوت على الإضافة وعبد الطاغوت قال እንግዲህ صاحب التفسير طبرس የሚሉት ነው ضمير ወደሱ ሊመለስ وفي تفسير بلاو ስለሆነ يجمع وحجة حمزة في قراءته وعبد الطاغوت
أنه يحمله على ما عمل فيه جعله እንግዲህ አጥፉ በሱ አቀራር جعل بسرابت لا يعطفوا يفسرونه كأنه وجعل منهم عبد الطاغوت እንደማለት ነው ማንን አልደገመው ሆኖ ነው ማንን ለምን እንዳልደገመው ወደፊት ይፈስሩልናል መላን ስለዚህ وعبد ያለው እንግዲህ وجعل منهم عبد الطاغوت ባለው በዛ ፈስሮት ነው ስለዚህ ኢፍራድ ያደረገውም የማንን ለፍዝ አይቶ ነው ومعنى جعل وجعل منهم القردة እንግዲህ ሲፈስርልን خلق مالتنا جعل كقوله وجعل الظلمات والنور قلنا منهم ظرف لغو كارب جار مجرور بجعل ومن تلتلو بلن منهم من لغو كارقنا نعم يا شباب إعراب ሁለት ስላለን جعلن من አርገን ልንፈስር እንችላለን خلق ብለው እየፈሰሩ ነው አሁን እሳቸው جعل አለዛ منهم مفعول اول አርገን القردة مفعول ثاني كعرب جعل بمعنى خلق ሲሆን ሁለት አይነሱብም ይላሉ بمعنى ምንድን ልናረገው ነው ሰየራ አሁን እንደዚህ ብለው መፈሰራቸው ያንን منهم لغو አርገውት ነው እዚህ ላይ بلا شك እንግዲህ وجعل الظلمات ማለት خلق الظلمات ማለት ነው እዚህ ላይ جعل بمعنى خلق እንደሆነው ሁሉ እዚህም وجعل منهم القردة ማለት خلق منهم القردة ማለት ነው አሉ እንግዲህ የማን ተፍሲር እንደሆነ አልጠቀሱልንም ሙፈሲሩን ቢጠቅሱልን ጥሩ ይሆን ነበር وليس عبد لفظ جمع بفتح العين وضم الباء قراءة حمزة بس قراءة يجمع لفظا إلى اللام لأنه ليس من أبنية الجموع شيء على هذا البناء بفعل مما تنقدي من صيغ الجمع اللام سلفنا لكم يا شباب في الخلاصة جمعك لو لا تكفلالو سالم يهون على مكسر يهون على بلنا جماعة التكسير راس انشلو لولت يكفلال لكن لا ممرال لكثرة ممرال بلنا لكن لا ممرو توزاناتشو يتاوقوناتشو አራት ብቻ ናቸው أفعلة أفعول ثم فعلة ثم أفعال جموع كلة عند بيت ላይ ሰበስቧቸው ከዛ በላይ عند 23 የሚሆኑ በጀማዓ ተክሲር ላይ የሚመሩ ለከስራ አሉ ብለው መትን ላይ ተዘክረዋል እነዛ ውስጥ ማን የለም فعل من صيغ جمع التكسير لذو عبد الطاغوت على قراءة حمزة مفرد ነው ባይሆን مفرد ሆኖ ሲያበቃ ምን ማዕና ይመራል እሱን ደግሞ ሊፈስሩልን ولكنه واحد يراد به الكثرة مفرد ሆኖ ሲያበቃ ብዛት ይሻበታል አሉ ألا ترى توكم ويوقنا التايمو أن في الأسماء المفردة المضافة إلى المعارف ما لفظه لفظ الإفراد ومعناه الجمع إننا توكم ويوقنا نقدي بدل باتشر أبابال المفرد المضاف من صيغ المندنا ومننا عموم السنة يستمرون الكونهم أقلالة نقدي بللا بكل قلت وتساج يهم بتشاك عداد اللهم نكيرا مهنو يا شباب مفرد نكيرا مهنو معناه من يهونበት አለ ከስራ የሚመራበት አለ ሳሚራን ተህጁሩንና ሌሎች ብዙ አምሲላዎች አምጥተናል ከቁርአን አያ ሚሳላውን ሊያመጡልን አላ ተራ አላ ተዓለሙ አነ ፊል አስማኢ ስሞች ላይ መኖሩን አታውቅም ወይ አታይም ወይ ነው አልሙፍረደቲ ሙፍረድ ከሆኑ ስሞች አልሙዳፈቲ ኢለል ማዕሪፍ ወደ ማዕሪፋ የተጠጉ የሆኑ ማለፍዙ ለፍዙ ወልኢፍራድ ሲታይ ቃሉ የኢፍራድ ለፍዙ ሆኖ ማዕናሁ الجمع የሚመራው በብዙ ላይ የሆነ መኖሩን አታይም ወይ አታውቅም ወይ ይወቅ ነው مثال كما في قوله وإن تعدوا نعمة الله لا تحصوها እንግዲህ ሱረተይን አለች አያዋ እዚያ አመጣውኛ ተخريጁ የኢብራሂምን ነው 34 ይላል وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الإنسان لظلوم كفار
وفي النحل ما علت آية وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الله لغفور رحيم مجرسها يا النحل سلز لا إنجلي نعمة مفردانة لكنها أضيفت إلى لفظ الجلالة في قوة نعم الله نو نعمة الله مالت من مالتنا مفرد كان بيهون مفرد هو مضاف سلونا من صيغ العموم نو كثر لا يمرال አሁንም عبود الطاغوت ያለው عبود مفرد እንኳን ቢሆን ወደ ማዕሪፋ ስለተጠጋ ምንን ይመራል ሊሉ ነው እሳቸው مفرد እንኳን ቢሆን አላ አልከስራ ይመራል አንደኛ ይሄ ስላለ በዚህ በኩል ነው በከስራ ላይ የሚመራው ሊሉ ነው ولأن بناء فاعل እንግዲህ من صيغ من أبنية الفعل أو كتبه لا فاعل بلو حركه ولا يصرف منه يراد به المبالغة والكثرة فاعل على وزن من عند النجر ما بذاتنا عند النجر مبالغة ما أدرك الشابتان مثال نحو يقوض ودانس يقوض يالوننا دانس يالون بناء مثل بتأم نقول مالت انجدي يقوض يبالا بتأم قشاش على مالت ديكم ولا كثرة من يبالا دانوس وكأن تقديره إيه انجدي عبود يتبالو كثرة ممراو تقديره من هنا ونوالو أنه قد ذهب في عبادة الطاغوت كل مذهب وعبد الطاغوت بلو يقرأ حمد انجدي طاغوتن بمملك اندي كل النجر بهلم بكل عبادة الطاغوت يكناونوا من عبادة الطاغوت انجليه مذهبا يالتاو كالنسوس الله سبحانه وتعالى أرقوال شركيات بمولو من يارقوا يكناونوا يفسموا مالتنا وبكثر عليه من مرة تقديرون دزخونون وأما من فتح فقال وعبد الطاغوت بائت فتحوا عبد بلو يكروا قراءوج وهم الأكثر بلنال فإنه عطفه على بناء المضي الذي في الصلاه ابدا انغدي فعل ماضي نو كسو بفيتم يالو صلاو لاي فعل ماضي نو فعل بفعل يعطف وهو قوله لعنه الله لعن صيغه مندنا نعم ما دكنو لعنه يهم عبد اسم انغدي بس يتعطف نو وافرد الضمير في عبد انغدي عبد وسط هو مفرد فاعل مفرد يارجو ضمير وإن كان المعنى فيه الكثرة عند سو አይደለም እኮ ካይሁዶች ጣዖትን ያመለከው ብዙ ናቸው ማናው ከነሱ ጣዖትን ያመለከ ሸይጣንን ያመለከ ስንት ነው ብዙ ነው ያ ሆኖ ይያለ አበደ ውስጥ ያለውን ضمير مفرد ያረገው لأن الكلام محمول على لفظه دون معناه يتشاو كلامه እንግዲህ አበደ ውስጥ ያለውን ፋይል የተቀደረው የመንን ለፍዝ በማየት ነው እንጂ የመንን ባዕና በማየት ስላላደለነው وفاعله ضمير من بالكسر يحركال እኛ غلط ነው ضمير من ሳይሆን የሚባለው አያው ምንድነው የሚለው ያልን ነው ያሸባ قل هل انبئكم بشر من ذلك مثوبة عند الله من لعنه الله كنم እና ምን አልተዘከረች ማርፍና ታርፍ ደግሞ ضمير ምን አይሆንበት የሚያጀበው ወደ حرف ضمير አይመለስም ስለዚህ وفاعله ضمير من يزي عبد فاعل ضمير يمن ودمن ነው የሚመለሰው كما ان فاعل الامثله المعطوف عليها ضمير من المعطوف عليه እንግዲህ وجعل منهم القردة منامن ياله يزا مملسوا وده من ضمير فأفرد لحمل ذلك جميعا على اللفظ على لفظ من تدرجونه إفراد يرجو الله فأفردم يتشال ስለዚህ እንግዲህ ማንን ብዙ ጊዜ ብለናል አንድ አያ ላይ እኮ ያጀባ بلا من أسلم وجهه لله وهو محسن لنا في البقرة من إله فله أجره بإفراد عند ربه ولا خوف عليه جمعوا ولا هم يحزنون ስለዚህ ይሄ የመን ለፍظا ሲታይ ሙፍረድናት ለተሰናት ለተጀማዓት ለተአንሳት ለተዘክራት አይቻልም በዛው ባለች
معنى وقل له اللهم سلمي صلح عندنا جزء اعتباره معناها يهوننا لفظ ضميره يتجمع للسنال عندنا جزء دقمه هون ندالنا إفراد الدرجات السنبا مايتنا وقالوا وأما قوله وعبد الطاغوت بضمتين يتكرر جزء مالتنا هي عين باو فعل من صيغ الجمع كونه فعل حمار حمر بزوال فهو جمع عبد وعبد الطاغوت كتب على هي عبد جمعنا قالوا الشارح ما استكاكيه ينورال من ابن كثير قال ابن كثير على أنه جمع الجمع عبد عبيد عبد مثل ثمار وثمر ده زي بالله لا عبد مفرد عبيد يا عبد جمع يا عبيد جمع الجمع دقمه من اللي هو عبود كذلك ثمرة على ثمار على ثمور اميلوا قالوا እንግዲህ ثمرنا ثمرة مفردنا جمعناቸው بين المفرد والجمع بتاكمل ليوت ናቸው اميلوا قالوا على كل الاحوال ይሄ جمع الجمع ይሆናል عبود ብሎ የቀራ ማን እንደቀራ አሳልፈናል እሱ እንግዲህ معناهم لفظم تككل يهونال بزا يتجزوت سوتش انجدي شيطان من اليهود بزو سلوانو طيب وقال أحمد بن يحيى عبد جمع عابد يا عبد سايون يا عابد نوم بلو عليه نياو سويه كبازل وبزل وشارف وشرف بازل مالت انجدي يا شباب جمل ميبالو نهاية مدرسبت يدمي قدب ባዚል ይባላል አሉ እሱ እንግዲህ ሲጀማ አንድ ከሆነ ባዚል ብዙ ከሆኑ ምን ይባላል ቡዙል ሻሪፍም كذلك الناقل كبيرة ትልቅ ግመል ለማለት ሻሪፍ ይላል ዘሐምዛ للشروف النوائي ብዙ ጊዜ የቀራነው ሽዕር አለ في البخاري وغيره ስለዚህ ሻሪፍ በሽሩፍ እንደሚጀመع ይሄም የዓብድ ሳይሆን የዓቢድ ጀምዕ ነው ብሎ አህመድ ኢብኑ ይህያ የተሰኘ ሰውዬ ደግሞ በዚህ ተውጂህ አድርጓል وكذلك عبد جمع عابد نوال عبد እንግዲህ عابد بعبد الجمع راكع ركع ساجد سجد عندما يجمع فعل من صيغ الجمعنا ومثله عباد وعباد እንግዲህ عبادም جمع ነው عبادም جمع ነው وكذلك እንግዲህ زراء الكفار الحراث ين عباد دقمو عباد جمعنا وراس النكرام النشراء سلازه عبد سيهون معناه من اندهنا فعلا ماضي هنا الطاغوت مفعول به وفاعله على إفراد يتدرجه باعتبار لفظ ما نال عبود كتبالم مفررنا ويالونا بإضافانه مكرر عبود كوانا عبود كوانا جمعنا ومهانا سنت قراءة الله بيالله ألفه درس لا شباب شواذ بتبلونه عندي الزج تركيب لا عبد الطاغوت لا يبتشا 24 قراءة الليلة لصاحب القول المفيد لكنها أكثرها من دلنات بلغان من الشواذ انتهى وقال شيخ الإسلام في قوله وعبد الطاغوت والصواب تككلنيا وبابال قالوا تككلنيا والرداد أنه معطوف على ما قبله من الأفعال يا عبد يا لو ماضي هنا كالسبا فيت يتذكروا أفعالوا تشالوا بأن السلاي معطوف مهنون وصواب أي من لعنه وغضب عليه ومن جعل منهم القردة والخنازير وعبد الطاغوت قال والأفعال المتقدمة انجلي لعنا يالو غضب يالو جعل يالو النزس وسط أفعالوش الفاعل فيها اسم الله تعالى فاعل انجلي يا الله سمنا مظهرا ومضمرا تذكرهم لفظ الجلالة لما جمل هؤلاء كذابوا على هلت لا يدقموا الله من هنا تقدروا مضمر هنا وهنا عبد لا يدقموا الفاعل اسم من عبد الطاغوت وعبد سنل
ወደ አላህ የሚመለስ ضمير አይደለም ወደ ማን የሚመለስ ضمير ነው وهو الضمير في عبده እንግዲህ عبده ውስጥ ዋለ የሚመለሰው مرجع الضمير ማን ነው ያልን ነው ቅድም እንዳል ወደ ማን ነው የሚመለሰው ولم يعد سبحانه من እንግዲህ ማን ያልመጣችበት ምክንያት ያልተደገመችበት ምክንያት አሉ من لعنه الله እንዳለ ومن عبد الطاغوت بلو من يالدقمه لبنبا لأنه جعل هذه الأفعال صفة لصنف واحد وهم اليهود هون يتبالوا تفعلوا يا شباب يترقموتم الله يتقطعباتهم አሳማና ከርከሮ ወይም ደግሞ ዝንጀሮና ከርከሮ ያረጋቸው ማንን ነው ይሁዶችን ነው አበደ ጣዖትም ያረጋቸው እነሱን ነው ومن عبد بالدقمن ሌላ ቡድን ይመስላል ማለታቸው ነው ማናቸው እንግዲህ ሸይኹል እስላም ጥላቅ ሲደረግ ማለታቸው የማን ነው ብለዋል في مطلع الكتاب ስለዚህ ይሄንን አሉ طيب وكلامه قابل للأخذ والرد من بيهون እነዚህ ሲፋቶቹ የአንድ ጀማዓ ምንድናቸው ያሉ ነው ሲፋት ናቸው من ቢደገምስ ሌላ ጀማዓ ሊሆን ይንረዳለን ማለትን ስለሚያስይዝ ለዛ ነው ማን ያልተደገመው አሉ المهم طيب وهم اليهود صنف واحد عند አይነት ሰዎች የተባሉት እንግዲህ ይሁዶች ናቸው ሁሉም ይሁዶች ሲፋት ስለሆነ በሲፋት ብቻ ነው የሚለያዩት ማጡፍና ማጡፍ አለይ ሲጋየሩ እኮ ሲለያዩ በዛት ሊሆን ይችላል ብለናል በሲፋት ብቻ ሊሆን ይችላል ስለዚህ በሲፋት እየተለያዩ እንጂ ሲንፉ አንድ ሲንፍ ነው ሆ ይሁዶች ናቸው ማን ቢመጣ ደግሞ ሌላ ምንድን ያስተረጥራል ከይሁድ ሲንፍ ሌላ ጀማዓዎች ማለት ስለሚያስይዝ ማን ያልተደገመበት ኢላ ይሄ ነው አሉ እንግዲህ የዘከሩትን ማያዝ ነው قوله أولئك شر مكانا ያለውን ሲፈስሩ مما تظنون بنا እናንተ አይሁዶች በእኛ በሙስሊሞች ከምትገምቱት ሸሩ እናንተ ናችሁ وأضل عن سواء السبيل እንግዲህ ሸርም من أفعال التفضيل ነው ብለናል أضل واضح ነው በأفعال وزن ነው ይሄ እንግዲህ እንዴት ይሆናል እነሱ የበለጥ ሸረኞች እነሱ ደግሞ ከትክክለኛው መንገድ በጣም የተሳሳቱ ናቸው ካልንኮ ሙስሊሞችም ዘንድ ምን አለ ማለት ነው የሚያስይዘው ሸርና ضلال ይሄ እንዴት ይሁን ለሚለው وهذا من باب استعمال أفعال التفضيل فيما ليس في الطرف الآخر مشاركة نوال مضاف على التفضيل باچرو على بابه አይደለም شر مكانا علىهم لا شر እንግዲህ لكثرة الاستعمال همزን ጥለውት ነው አሸር ነው واضل ያለው ደግሞ ግልጽ ነው ያልን ሁለቱም ቦታ ላይ افعال التفضيل لمقارنه አይመራም تفاضلا مشاركان አይመራም كقوله تعالى اصحاب الجنه يومئذ خير مستقرا واحسن مقيلا ቃትም እንግዲህ في التفسير እንደምንለው አንደኛው ወጅ ولا امه مؤمنه خير من مشرك والعبد مؤمن خير من مشرك ዛሬ እንግዲህ ሁለት ጀዋብ አለ ብለናል አንደኛው ጀዋብ ይሄ ነው افعال التفضيل ምንድነው ያልን ያለነው على باب አይደለም አንዳንድ ጊዜ افعال التفضيل بمعنى اسم الفاعل ይመጣል وهو اهون عليهم لا كثير من المفسرين እንደሚሉት ስለዚህ بمعنى هين اهون አሁንም እዚህ ላይ የافعال التفضيل የሚባለው እኮ مفضلنا مفضل عليه በሆነ ነገር ተሻርከው አንደኛው ሲበልጥ ነው افعال التفضيل የሚሆን እዚህ ላይ ደግሞ فريق اليهودنا والمسلمون በሸርና በضلال ምን አይሆኑ አይሻረኩም የሸርና ضلال እዚህኛው ፍርቃ ላይ ስለሌለ افعال التفضيل ምንድነው ያልን ነው ذلك ይላል في الفرقان ስንተኛ አያ ነው አሁን የቀራሁት አያ في الفرقان أصحاب الجنة يجنة بالدربوش بالبيتوش يومئذ يزان كان يوم القيامة خير بلاچوش ناتشو مستقرا كمرقاق يبكلنا وأحسن مكيلا كما رف يبكل بتعم يامارو ناتشو مالت على بابه بيهون أفعال التفضيل يكفاروش مستقرنا مكيلاتشو من دينه مالت ياسيزا خيرنا مالت ياسيزا سلزي الناس تدقمو خير
عذابا أليم كون سرمدي ስለዚህ እዛ ላይ خير على غير بابه እንደሆነ ሁሉ ይሄም እንደዛ ነው ብለው فسروا 24ኛ አንቀጽ من سورة الفرقان قاله العماد ابن كثير في تفسيره يعني መጨረሻ ፋይዳ የተጠቀምነው ከالحافظ ابن كثير تفسير ላይ ነው وهو ظاهر ስለዚህ ተፍሲር ابن كثيرን እንግዲህ እግር መንገዳቸውን እያሉን ነው وإلى الدليل الآخر ليلام دليل آيات ያመጡልን قال المصنف رحمه الله تعالى وقوله تعالى قال الذين غلبوا على أمرهم لنتخذن عليهم مسجدا هاي عندنا آيات الإلال في سورة الكهف هذه آية أمتته اللباب استدلال بعد هذه الأمة من يرقالوا لملون أوثانا يعمل كالو يقولون نزل سوج بلا شك أن يبفت ينبروا سوج ناتو أصحاب الكهف فتي آمنوا بربهم الناس لا ينقدي سوج من عرقوا تجاكاتشاكونا قرآن اندقصصوا مسجد انسراباتشوا علم بلو مسجد نكم يلا الله لما قزاتهم الناس قبر لا من سروا سوج مسجد سر كان يبفت يالو سوج ناتو لا تتبعون سنن من قبلكم ما هنم آية مطابقة من ورو بزال የነሱን ስራ ተሰራላችሁ ስላሉ እዚህም ላይ እንግዲህ መስጂድ ሰርተዋል ቀብር ላይ من هذه الامه ይሄንን የሚያረጋል በዛ የተነሳ እንግዲህ ምን ወሳይል ሽርክ ነው እነዛን መቅበሮቹን እዛ መስጂድ ተሰራበት የተደፈኑትን ሰዎች ምን የሚያረጋሉ የሚያመልኳሉ እነሱ لا اله الا الله ካላ ይከፍርም ነው የሚሉት አልቀብርዩን النصوص تدمغه طيب بعد الآية هذه بعد أهل البدع والأهواء مسجد قبر مسرات ይቻላል ለማለት دليل ነው ብለው አቅርበዋል ብለው አልኩ ያሸው ይላል አህባሽ ይላል ለሄድ ሰለፍም አላቸው ስለዚህ الجواب من 4 وجوه ይመልሳሉ صاحب خلاصة التفريد معاصر ነው ብለና كتاب التوحيد بدم يشرح سويا اظن امارات طيب وليد ابن حمود العبري بالال سويه ومعاصر ነው ተብሏል ما شاء الله ሌላም كتاب እንደሸረህ ስለዚህ አንደኛ علش አያው ስለተዘከረ ሹብሃ ስለሚያመጡ እኮ ነው ሰዎች الجواب الاول شيخ المفسرين وامامهم ابن جرير الطبري ذكر اختلاف المفسرين في هذه الايه الذي قال الذين غلبوا على امرهم يتبالوا عند بعض الائمه مشركوች ናቸው የሚሉ አሉ عند بعضهم ሙስሊሞች ናቸው ይላሉ እንግዲህ ሙሽሪኮች ከሆነ ስራቸው ምን አይደለም ልንል ነውኛ ደሊላ የሆነው አስለን ሙስሊሞች ከሆኑም ضلوا بفعلهم هذا መስጂድ በመያዛቸው ወለዓነሁም الرسول صلى الله عليه وسلم بفعلهم هذا ይሄ ነው አንድ ወኛው ወጅ በእክትሳር ያመጣው ነው الوجه الثاني الله يالا ያለው اهل العلم اهل الفضل ሳይሆኑ አረጉት ይያላ ያለው قال الذين غلبوا على امرهم القاهرون ይሄ ሙልክ ምናምን ያላቸው በጉልበት ምን ሰሩባቸው ይያለ ነው ስለዚህ ይሄ ደሊል ሊሆን አይችልም وفي شرح لابن رجب في فتح الباري የሚባል شرح ካላቸው ابن رجب الحنبلي يا فلقسوا السلايال في تفسير هذه الآية فتح الباري لابن رجب طيب الوجه الثالث ناس صالحون ናቸው እንኳን ብንል ከኛ በፊት ያሉ ሰዎች ናቸው ልብ እንበላቸው من امه محمد እኮ አይደሉም አስሐቡ الكهف ላይ መስጊድ የሰሩ ሰዎች ናቸው አይደሉም በስምምነት ያለፉ ሰዎች ናቸው ስለዚህ ያለፉ ሰዎች ሸሪዓ የሚሆነው ማለም يريد في شرعنا ما يرده ይሄንን እኮ ነው ምን ይለው ያጀባ وورد احاديث متواتره ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ህይወታቸው እስካለ ለሞቱ 5 ቀን ሲቀራቸው ብሎም ነዚህ ያያሉ ከዚህ ስራ በጥብቅ ምን አድርገዋል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አስጠንቅቀዋል ስለዚህ ከሱጁድ اخوه يوسف ووالديه ለዩሱፍ ነው አሉ ተሽቢህ ሲያመጡ የዩሱፍ ወንድሞች እኮ ያሸባ ምን አረጉለት سجود አረጉለት والديه እናት አባቱ ይሄ እንግዲህ سجود ዒባዳ ነው ብንልም سجود التكريم ነው ብንልም
بنوعه بديناتنا አይቻልም አንድ ለአንድ ስጁድ ማድረግ የለም እዛ ላይ ነበር في شرعهم ነበር የለም በእኛ ተነሱ አሁንም መስጂድ መስራት በፊት የነበሩ ሙስሊም ሷሊሆች ናቸው የሰሩትን ብንል የነሱ ሸርዕ በእኛ ሸርዕ ምን ሆኗል ይያልን ነው በአሐዲስ ሙተዋቲራ ተነስኻል አራተኛም የሚያመጡት ጀዋብ አለ እሱ ትንሽ እንትን ስለሚል ነው አጅሉሁ ለመጅሊስን አخر ስለዚህ አያዋ ኢብኑ አብዱል ወሃብ استدلال ማድረጋቸው ያለፉ ሰዎች ይሄንን አርገዋል ቀብር ላይ መሳጅድ ሰርተዋል من هذه الامه ይሄንን የሚያረጉ አሉ ሙናሰባ የምናገኘው የአቡ ሰዒድ አልኹድሪ ሐዲስ አብረን ስናመጣው ነው ብለናል አለፉት አሐዲስ አያቶች ላይ እንዳልነው ሁሉ ይሄም ሐዲስ ይሄም አያ ለተርጀማው የሚመራ ሐዲሱ ጋር ስናጣምረው ነው والمراد شرح ብለው የሚያመጡት አንነው አሁን የተባሉ ሰዎች قال الذين غلبوا على امرهم ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala የነገረ فعلوا سروا تكبروا مع الفتية እነዛ ወጣቶች ጋር اصحاب الكهف ጋር ማለታቸው ነው بعد موتهم እነዛ ፊትያዎች ከሞቱ በኋላ ما يذم فاعله ይሄንን ድርጊቱን የሰራ ሰው የሚወቀስበትንና የሚወነጅልበትን ስራ ሰርተዋል لأن النبي صلى الله عليه وسلم قال لعن الله اليهود والنصارى اتخذوا قبور أنبيائهم مساجدا صحيح وسبق تخريجه አይሁዶችንና ነሳራዎችን አላህ ከራህመቱ አራቃቸው ሰበቡ የአንቢያዎቻቸውን መቃብር ወሳሊሂም የሚል ሪዋያ አለ መሳጅድ አድርገው ያዙ اتخاذهم مساجد እንግዲህ በثلاثه انواع ይገኛል ይከሰታል ብለናል አራዳ እንደዚህ በማለት ምን ፈልገው ነው تحذير امته ኡማዎቻቸውን ማስጠንቀቅ አን يفعلوا كفعله من ان يفعل እንደነዛ እንዳለፉ ሰዎች አይነት ድርጊት ስራ እንዳይሰሩ ከመስራት ለማስጠንቀቅ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ብዙ አሐዲሶቻቸው ላይ ይሄን የተናገሩት ለዚህ ነው ብለው ባጭሩ ይሄን ፈሰሩ የሚመጣ ሹብሃ ደግሞ በአራት መልኩ ይመለሳል ተብሏል ስለዚህ ሶስቱን ዘክረናል አራቤ ማዘከርና ስለዚህ አሁን ያለፉ አያቶች ስንት እንደሆኑ መለስ ብለን ማየት አለብን ዛሂሩ ሲታይ የተርጀማው ጋር ምን ያለው አይመስልም ብለናል የሚዛመድ አይመስልም لكن الشيخ استنباطاቸው ቀውይ ነው ብለናል አልሙሂም ያም ሆነ አሁን የሚመጣውን ሐዲስ ጋር ስናያይዛቸው አያቶቹን መዛመዱና ሙጣበቃው استشهاد من يونال قلت يوانلنال نو طيب قال المصنف رحمه الله تعالى من الآيات النزان امتتو من الأحاديث يتوسن لأمة لنا وعن أبي سعيد رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال لا تتبعن سنن من كان قبلكم حذو القذة بالقذة حتى لو دخلوا جحر ضب لدخلتموه قالوا يا رسول الله اليهود والنصارى قال فمن أخرجاه ملكاكم من أخرجاه التقاء الساكنين يقنيال على محله نويتشال ماكم سلونه ችግር የለው ማቆም ላይ التقاء الساكنين ምንድነው ነው የሚሉት ያ ሸባ مختفى على حده ስለሆነ طيب حديثም ብዙ ጊዜ ፈስረናል እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም على سبيل التقرير ሳይሆን ይሄን ሐዲስ እየተናገሩ ያሉት على سبيل التحذير ያስጠነቀቁ ስለዚህ ይሄንን ብለውናል እኛ ለምን ይሄን እናረጋለን አይባልም ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አላህ ሳውቋቸው ተናግረዋል እንዳንከተል የነሱን ሱነን ደግሞ በብዙ ሐዲሶች አስጠንቅቀውናል አላህም በቁርአን አስጠንቅቆናል على سبيل الإنكار وعلى سبيل التحذير ነው ሐዲሱን የተናገሩት እንግዲህ ላሚቱ ሙወጢዓ ለልቀሰም ይሏታል والله ማለት ቀሰም ሙቀደር አለ ይያልን ነው ላሚቱ في جوابه አለች ሙአኪደይን አለ ጁምላው ላይ والله ያሉ ለተተቢዑና ትከተላላችሁ ሰነና من كان قبلكم ከናንተ በስተፊት የነበሩ ማህበረሰቦችን ፈለግ መንገድ
ትከተላላችኋል حذو القذة بالقذة ቁዛ ማለት እንግዲህ አጀባበ የጦር የሚባል የሚያውቁሰው ካለ የሚወረወረውን ጦር ቀስቱን ላባ ሪሽ እንደዚህ የሚሰካ ዙሪያው ምን ያረጉለታል እየጠረቡ እንደዚህ ይሰካኩለታል እኩኩል አድርገው አንዲቱ ቁዛ ሌላይቱ ጋር ምንድነው የምትሆነው ቅጥነቷም እርዝመቷም ሁሉም ምን ይሆናል እኩል ነው የሚሆነው እንግዲህ ለሸይአን المتماثلين የሚጠቀሙት መሰል ነው ብለዋል حذو القذة على ترجم باكر በሌላ ሐዲሳቸው ሽብረን በሽብር ወذراعا بذراع ብለው ማፍ እነሱን ረጅም ባጭር ተከተሏቸዋላችሁ እነዛ ሪሽ አሳም እርስ በርሳቸው እንደሚመሳሰሉ ሁሉ እንግዲህ ሚዛናዊ ኩኩል አድርጎ ካላረጋቸው ሪሾቹን ሲወረውረው ሚዛናዊ አይሆንም ማለት እንግዲህ አንዱ ወፍራም አንዱ ቀጭን ከሆነ ሳሙ ምን ይሆናል ማለት ነው አካዱ ሚዛናዊ አይሆንም ታርጌት አይመታም ግን ኩኩል አድርጎ ሲያረጋቸው ሚዛኑን ጠብቆ ተባለው ታርጌት ደርሶ እንግዲህ ሀደፍ ይመጣ ስለዚህ እነሱን ረጅም ባጭር ተከተሏቸዋላችሁ አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም حتى لو دخلوا جحر ضب لدخلتموه ضب የሚሉት እንግዲህ ወከሎ የሚሉት አሉ በአንዳንድ አካባቢ አርጃኖ የሚሉታል حيوان በር ማኢ ነው ይላሉ አንዳንዶቹ በሪ ነው ይላሉ ሁሉም አለ ያርጃኖ የሚባለው ወይም ወከሎ የሚባለው ነገር ያጀባው እሱ ጉድጓድ እንኳን ቢገቡ ትገባላችኋል የሱን የከሰሱበት ጋያ ያረጉት እንግዲህ አንደኛ በጣም ጠባብ ነው ይባላል ጉድጓዱ በጣም ጠባብ ሆኖ ደግሞ በጣም መጥፎ ነው እዛው ውስጥ ምን ይልበታል ብለናል ካሁን በፊት ያጀባ እንደዛ አስቀያሚ ሆኖ እንደዛ መግባት እንኳን ባትችሉ ጠበብ ብሎ ተከተላችሁ ትገባላችሁ እነሱ እዛ ቢገቡ አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሄን እንግዲህ على سبيل التحذير والانكار ይያሉ ስለዚህ ከነሱ ምን ያረጋል ያልን አያቶች እኮ አለፈው ላይ ከአህለ الكتاب من يؤمن بالجبت والطاغوت آية النساء በሁለቱም በጅብትም በጧጉትም የሚያምኑ እንዳሉ ዘላይ ተናገረ آية المائدة ደግሞ من لعنه الله وغضب عليه وجعل منهم القردة والخنازير وعبد الطاغوت ቀጥለን ቀራነው ሰላይ መስጊድ ያዟል ስለዚህ እነዛን ስላረጉ እነሱ እናንተም የነሱን ፈለግ ትከተላላችሁ ማለት እንግዲህ አሙን ወሪደ ቢል خصوص ይላሉ ባይሆን ሁላችሁም ኡመት መሐመድ ማለት አይደለም የተወሰኑ ማለት ነው ተርጀማው የሚለው ምንድነው بعض هذه الامه كانوا باب ما جاء ان بعض هذه الامه يعبد الاوثان ስለዚህ አሙን ወሪደ ቢል خصوص ነው ቀሪናው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም لا تزال طائفه من ብዙ كتبوች ላይ የተወራ ሷሂህ የሆነ ሐዲስ من بينهم الصحيحين او من بينها الصحيحات ዛላይ ስላለ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሄናሉ እና ከበዳቸውና ሷሃቦች ሊጠይቁ ነው ይሄን ሐዲስ ሲሉ قالوا يا رسول الله اليهود والنصارى برفع كقرانو እንግዲህ አሁሙ اليهود والنصارى برفع ከሆነ ለተጣለ مبتدا خبر ሆኖ ይሁድና ነሳራዎች ናቸው ወይ እነዛ ምን ከተላቸው قال فمن انما ናቸው እነሱ ካልሆኑ አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እነሱ ናቸው ስለዚህ በሌላ ሐዲስ ያም في الصحيح ያለ ሐዲስ ነው ፋሪስ ወሩም ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የፈሰሩበትም አላጋጣሚ ሁለቱም ሐዲሶች صحيح ናቸው ስለዚህ አርባዓ الامه الاولى اليهود وهم مغضوب عليه والثانيه النصارى وهم ضالون والثالثه فارس وهم مجوس عبدة النيران إلى الآن والرابعة الروم وهم እንግዲህ ሮም ነስራንያ ውስጥ ከመግባታቸው በስተፊት ያ ሸባብ ፈላሲፋ ወሰኒዩን ምናምን ነበሩ ኋላ እንግዲህ ነስራንዮች ሆነናል ብለው ነሳራ ሆኑ ከዛም እንግዲህ ሙስሊሞች ነን ብለው ከሸባብ ፈላሲፈተ ዩናን ወልሂንድ ወምናምን አስገብተው እስልምናን እና ፈልሰፋን ምን እናደርጋለን አሉ እናዛምዳለን ብለው ብልሽሽት ያረጉት እኮ ዑለማኡል ከላም በዛ ነው ስለዚህ ፈልሰፋ ራሱን የቻለ ዋዲ አለው እስልምና ራሱን የቻለ የተበቃቃ ነው ለዓላቀተ በይነሁማ ስለዚህ እነዛ አራቱን ኡማሞች ተከተላላችሁ አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እነዛ እንግዲህ መካከል
እዚህ ቦታ ላይ ማየት አለብን ማን ነው ስሙ አልቀውል المفيد ያለው ሰው አከታተላቸውን እንግዲህ ወሚንሃ ያሉ ከአቂዳ ጀምሮ በሙዓመላ አላህን Subhanahu Wa Ta'ala ሐቀ ቀድሪሂ ባለማላቅ የፊቶቹ ኡማቶች ያረጉትን በአጠቃላይ እዚህ هذه الامه የሚጠብቅ አለ ብለው የሚያመጡት አምሲላዎች ብዙ ስላሉ القول المفيد ያለው ሰው ያልና ወደ ሸርሐችን እንገባለን እኛ طيب اخرجه الف للشيخين ملسال بلنا وهذا سياق مسلم هداته እንግዲህ لفظه يا مسلم ነው አሉ مخرج صحيح رواه البخاري 3456 ومسلم 2669 نحوه اما لفظ حذو القذة بالقذة እንግዲህ في الصحيحين የለም ያሉ انا بحثت في مظانه قالوا صاحب القول المفيد አላገኘሁም አሉ في الصحيحين አይለኛ ሰውዬ እኮ ናቸው ያ ሰውዬ ያሰብ ابن عثيمين والعبد ذو النصائح محمد بن صالح عليه رحمة الله ስለዚህ في مظان الصحيحين حذو القذة بالقذة ملون من አረኳሉ ተተብع አርጌ አላገኘሁትም ይሉና فليحرر ይላል አሁን እንግዲህ بجميع لفظه እኮ ነው ابن عبد الوهاب ምን ያሉት الى الشيخين የነሰቡት ይሄን حذو القذة بالقذة ያለውን زياده ያያለ ነው ስለዚህ ይሄ خارج الصحيحين ነው ያለው ያሉ ነው እዚህ የሚያመጡት احمد አራተኛ 125 وغيره مصنف عبد الرزاق ملا ያለ ተብሏል انظر طبعة الرسالة مسند الامام احمد كاله طبعة الرسالة رقم الحديث 17135 حديث مسند الامام احمد ما يتجلال قالوا وفي الاسناد شهر بن حوشب وفيه ضعف طيب على كل الاحوال حذو القذة بالقذة خارج الصحيحين نات يالونو تتبع ارغو دغمو في الصحيحين علم الكال فاهلا وسهلا نقبلال قوله سننا بفتح المهملة اي طريق من كان قبلكم بفتح السين كقرا مهملة ملو سنيتون مفرد نو طريق معناتنا قال المهلب الفتح اولى مضمم يتشالل معناتنا لكن ما فتحنا اولى ناتم እንግዲህ سننا من قبلكم ከተባለ يا شباب እቺ ማን እኮ ان الاسماء المبهمه بتقول موصوله معرفه ነው نكره ነው الموصول يا شباب معرفه المفرد المضاف الى المعرفه من بلنا قبل قليل يعم ስለዚህ عم ስለሚሆን ሱናን ብለን ብንጀምዕም ያው ለፍዝ ጨመርን እንጂ ማፍናው ምንድነው ያልን ነው مفرد ሆኖ ራሱ عمومን ስለሚመራ አውላው مفرد ማድረጉ ነው ሱናንም ቢባልም ይቻላል وقوله حذو القذة بالقذة بنصب حذو على المصدر እንግዲህ አሁን مفعول مطلق ነው ማለታቸው ነው مصدر ማለት صاحب القول المفيد حال ሆኖ ነው የተነሰበው ይላል محاذين የተስተካከላችሁ ስትሆኑ እነሱን ማለት ነው አሉ والقذة بضم القاف واحدة القذذ قذة እንግዲህ ضم قافን ضممن እንደ غرفانات جمع قذذ ሊሆን ነው كالغرف የقذذ مفردዋናት واحدة ማለት مفرد وهو ريش السهم የዚህ ጦሩ የሚወረወረው የሱላባዎች ሪሻ ትባላለ አንዲቱ ብዙዎቹ ሪሽ አይ لا تتبعون طريقهم في كل ما فعلوه እነሱ የሰሩትን በአጠቃላይ እናንተ ተሰራላችሁ وتشبهوهم ኑኒቱን ጣሏት ለምን እንደጣሏት እንግዲህ ደሊል ያስፈልጋል لا تتبعون እኮ يا شباب ኑኒቱ የተጣለችው ተዋሊ الامثال ነው تتبعونن ነበር ስለዚህ ሶስት ኑን በአንድ ስለመጣ ኑን الرفع ለምን ወደቀይ لتوالي الامثال እንጂ ዳጃዝም የለም ናሲብም የለም ሙአላሚቱ ሙወጢያ ለልቀሰም ናት ያልን ነው ዋዊቱ ለልትቃይ ሳኪነን ተጣለች ዋው المخاطبين ስለዚህ مرفوع ስለሆነ በመርፉዕ ላይ እንግዲህ ማዕጡፍ ነው وتشبهونهم في ذلك ነው ጃዳው እንግዲህ ኑኒቱ አትጣልም وتشبههم ይላል ኑን ያሰበተ ንስኻ አላችሁ የላችሁ بين الواو والهاء على يلم
طيب المهم እንግዲህ لغة قليلا بتሆን فصيحانات ይላሉ بلا جازم ولا ناصب نون الرفع መጣሉ فصيح ነው ብለዋል ነው غيره በዛ ደግፈነው እናልፋል እና እነሱ የሰሩትን ትሰራላችሁ አሁን በእነሱ ድርጊትም ትመሳሰላላችሁ كما تشبه قذة السهم القذة الأخرى እዛ ሰሙ የጦሩ ላባ አንደኛይቱ ሌላይቱን እንደምትመሳሰላት ሁሉ እናንተም እንደዛው ትመሳሰላላችሁ በእነሱ فوقع كما أخبر صلى الله عليه وسلم ነብያችን صلى الله عليه وسلم እንደተናገሩት ተገኘ ነገሩ وبهذا አሁን ባልነው تظهر مناسبة الآيات للترجمة بهذا الحديث وبفهم معناه آياتوቹ የተዘከሩ آياتوች ለተርጀማው መስማማታቸውን ምናውቀው አሁን ባልነው ነው وقد وقع كما أخبره وهو علم من أعلام النبوة እንግዲህ ከነብይነት ከነብዋ ምልክቶች ብዙ ምልክቶች አሉ አንደኛውም ይሄን እንግዲህ በወህይ ተናግረው እንደተናገሩት መሆኑ አሁን ከሸባብ في المساجد እዋቸው በሱሐቦች በታቢዒን ለهم بإحسان አይደለም እኮ የሚመሳሰሉት በማን ነው የሚመሳሰሉት ጥፍርህን ያው ጸጉርህን ያው ሱሪህን ያው ቲሸርትህን ያው አነጋገርህን ያው እንደዛ እኮ ነው የምንመሳሰለው በማን عليه أفضل الصلاة وأتم التسليم እነዛ የሰለጠኑ እኮ የመሰሉ ነው ያጀበው كلابنا አራት ኡማሞች ናቸው እኮ አልይሁድ ወነሳራ ዲናቸው ምን እንደሆነ ተነገረ ፋሪስ መጁስ ናቸው ያለና ያጀበው ሮም እንደዛው ናቸው እና እኛ ዲን ካሚል ይያለ ውብ የሚያደርገው ሸበብ ጀላቢያ መልበስ እንደዚህ ጥብጣ መልበስ ሰው ይሁን ማስጠላ ያረጋዋል ያስጠላል ጀላቢያ የሚለብስ ሰው ያስጠላል እንዴ ካስጠላ አእምሮ ተገልብጧል አረዳዲ ትክክል አይደለም ጥብቅብቅ ብሎ ሱጁድ ለማድረግ ሩኩ ለማድረግ እየለጠጠ እንደዚህ እንግዲህ ያ ሸባብ ከስድብ ሁሉ ትልቅ ስድብ አሉ አቅሙን አያውቅም ወጣት ለማሆን እኮ ነው ፈጠርትኒ ጀላቢያ ማርጎ እንደዚህ የመጣውን የሰው የኸሊል ጀላቢያ እንዳለ በተፈጥሮ ጠባብ ነው ያንንም አምጥቶ ምን ያረጋዋል ሄዶ ተርዚዘን ልብስ ሰፊ ያሉ በየመንገዱ ጠበቅበቅ አርጉ ጀላቢያ መሆኑ እኮ መቅሱድ አይደለም ማለት ልብሳችን ምን መሆን አለበት ዋሲዕ ፈጥፋጥ ያንተ ታፋ ያንተ ቂጥ አውራ እኮ ነው ልክ እንደ ሴቲቱ ነው አይደል እንደምንለው ያሸባ ቲሸርት ይለብሳል ስጁድ አሁን ሻማየት ትችላለህ ባለው ይታያል እንደዚህ አይነት ሶላት አለ እንደ ያሸባ ሰትሩ العውራ ካላረግ ሶላት የለህ ለምንድነው ያን የምናረገው ይሄን ደሞ ግጥጥም ያረጋዋል ሸነሁን እንደዚህ የሚያረጋል ይሄ የማን ሱና ነው ወጣት ለማው ይሄ ጺምህ ያ ሸባብ እድሜ ነው ጺምህን ከላው አልከላው የሚመጣ ነገር የለም እድሜ 30 ከሆነ 30 ነው 40 ከሆነ 40 ነው ልብስ ጠባብ ልብስ ራሳችንን ያሳነስን ምን ሆን ትንሾች ምን አያከብሩንም እኮ ያጀበ ኩፋሮች አሁን ድሮ መስይረተ ሸህር ምን ተብያለሁ ይላሉ ነብያችን ለዘ ከذلك الصحاب የወር መንገድ የሙስሊም ስም ሲሰማ ይንቀጠቀጡ ነበር አሁን እዚሁ አብረውኑ ምንም ጉማ ስለዚህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አላህ አሳውቋቸው ተናገሩ እንደተናገሩት ሆነ ይሄ ማለት እኛ እስላም ማድረግ አይደለም ያለብን ይሆናል ብለዋል አሳውቋቸው ተናግረዋል ግን ተጠንቀቁ ብለዋል እነሱን እንዳትከተሉ ስላሉን አሁን አልሙሂም ወደ ባባችን ስንመለስ ከነሱ መሃል ቀድመ ቀራናቸው አያው ላይ እንግዲህ ጅብትና ጧጉት የሚያምኑ ጣጉት ሸይጣን የተገዙ ስላሉ መሳጅድ የመሰረቱ ቀብሮች ሷሊሃቸው ቀብሮች ላይ ስላሉ ከዚህም ኡማ እነሱን ተከተላላችሁ ይያሉ ስለሆነ بعض هذه الامه الى عباده الاوثان እንደሚመለሱ አያዎቹም ሐዲሱም ይመራል ሙጣበቃው واضحنا صريحنا قوله حتى لو دخلوا جحر ضب لدخلتموه وفي حديث آخر فيه كلام كان بيبا حتى لو كان فيهم من يأتي أمه علانية لكان في أمتي من يفعل ذلك تبقى تمسك أيامي نوك
ከነዛ ካለፉ ማህበረሰቦች እናቱን በግልጽ የተገናኘ እንኳን ቢኖር ከኔ ኡማ ምንም ያረጋል ይሄን የሚያረጋው አላህ طيب እንግዲህ ስለዚህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያሉት አይቀርም لكن في سند هذا الحديث ضعف አለ ብለዋል المهم سنن الترمذي يتقصوا ይሆናል ታያላችሁ ترمذي في متناول الجميع ነው اسناده ضعيف رواه الترمذي الزب عمطت مسرت 2643 ይላል እኛ نسخه بنسخه تحفه الاحوذي 2641ኛ حديث ነው እዛ 43 ነው የሚለው من اختلاف النسخ والحاكم عندنا 128 واللالكائي 147 من طريق عبد الرحمن بن زياد انقري عبد الرحمن بن زياد بن أنعم الإفريقي ضعيف عن عبد الله بن يزيد عن عبد الله بن عمر مرفوعا وفي الإسناد عبد الرحمن بن زياد الإفريقي وهو ضعيف ثلاث حديث ترمذي لا يقدم بالنا 2640 عندنا حديث ليلة حديث قانوا التامرو የሚያመጣው ጁምላውን ሌላው ሸዋሂድ አለው ብለው ጥሩ ሷሂህ ነው ብለውታል ይችን ጁምላ استثناء ያወጣታል ሻሂድ የላትም ብለው ضعيف ነው ወደ ማለት تخريج الالباني ወደዛው ነው ማይል የሚያረጋው አራደ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንደዚህ በማለት ምን ፈልገው ነው ነብያችን ان امته لا تدع شيئا لا تتركوا عتتهم مما كان يفعله اليهود والنصارى الا فعلته كله كلهم يتكبروا يسروا بهم لا تتركوا منه شيئا ولهذا قال سفيان بن عيينة تابعي الإمام المعروف نتبع التابعين هنا لنقدي سفيان بن عيينة من فسد من علمائنا ففيه شبه من اليهود قدي من علماء هذه الأمة أمة الإجابة الأمة الإسلامية عالم هنا يتأمم أو انتمهم يتأمال نسأل الله أن يهدينا ويهديهم انبي قالوا ديكم الله سبحانه وتعالى نسأل الله أن يأخذهم أخذ عزيز مقتدر قبوا يا شباب بلنال بفيتم تنبيه تدرج سو بدنيا بيزي هنا سلادونو ميقرقر طفا بفيتم ملوت يا شباب يا ሀገራችን ላይ ሱፊያ ሰለፊያ የለም ቀብረና አልነበረ እንግዲህ ዋሃቢያ ነው እነዚህ ሰዎች ያተኮሩት ይያሉ ነበር ሰዎች ሲሉ የነበረው አሁን ዲን ሁሉም አንድ ነው አሉ እንደዛ ያሉት ሰዎች يهودية نصرانية إسلام من دينار أقرأت الله وحدة الأديان كو يتكادبن أنت شروطه يلك تالك سال دين من يون سلازم نسأل مولد بعالم يكبرال بعالم يكبرال من دينار اللي بياله يا شباب يهدك ما قالنا أهون سفار قوامت سفار قوامت تاو من علو يالنا كل من دين وده ما نقدر سالال ها وده الله يقدر سالال إيه على قول بوحدة الأديان يا شباب رد ولا أبا بكر الله دينوش عندنا تشيو كانوا ما فيتكوا يا شباب تدرجوا باندي هنا قرآن إنجيل إيه وشتو إنجيل كون توراة من تدرجوا والبلنا تطبعوا جماعة باندي سجدوا له أنا ترى رايدو يا سجدات شوكن من هذا اللي بلنا مسلم هيدل فلذا الشيخ بكر أبو زيد له رسالة حول هذا الموضوع مداسسنا مقرات علبت يعني لما ابطل سلمنان طيب سلازع علاچو رساله عبر المكتبه الشامله علچ رساله لك አላሁኑ ሰዓት የተአለፈች ነው የምትመስለው እሷን መቅራት አለበት ስለዚህ ካባዎች ጺሞች ምናምኖች እንዳያታልሉን መጠንቀቅ አለብን ነገሮች ብልሽሽት ይያሉ ስለመጡ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተናግረዋል والحديث في صحيح مسلم እኔ በመላከ የሚሰማ የለም አሉ من هذه الامه يهودي ይሁን ነስራኒ ይሁን አሉ ነፍስ እኮ ነው እንደዚህ የሚለው አጀባ ከዛ በኔ ሳያም እኔን ሳይከተል አይሞትም የጀሃነም ማገዶ ቢሆን እንጂ አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንደዛ ያለ ቁርአን ሐዲስ ግልጽ እየተባለ ምንድነው አልአዲያን السماويه ወደ ኢብራሂም ይመለሳሉ መርጃቸው ወደ ኢብራሂም ነው ማለት اتهام لابراهيم عليه السلام بانه يهودي او نصراني ይሄን ያሉት ደግሞ እነሱ ናቸው አላህ Subhanahu Wa Ta'ala رد عليه ጣትም ተብሏል في كل المناسبات እንላለን ነገሮች እየተበላሹ ነው على بينة من امرنا መሆን አለበት على بينة من امرك ሆነ ሶፍን መለየት አለበት لحم راس መሆን
يلبنم نو ساعات يلن مكذب لا لمالت مثنو لا يناقم علن. طيب قلت فما أكثر الفريقين لكن من رحمة الله تعالى ونعمته أن جعل هذه الأمة لا تجتمع على ضلالة كما في حديث ثوبان الآتي قريبا. انقريه أننا الجرسكتم يا سفيان كما قال سفيان بن عيينة ولهذا قال سفيان بن عيينة من فسد من علمائنا ففيه شبه من اليهود. انقريه عالم هنا يتبلاش علمه يالتكمو السو أيهودوچن يمثلال كنايتهم أيهودوچ ياوقوا أمامو. ومن فسد من عبادنا ففيه شبه من النصارى. انتهى كلامه رحمه الله. عباد هنا دقمو بلو بجهل فاسد هنا السو دقمو نصاراوچن من يارقال يمثلال. قلت فما أكثر الفريقين ملوت انقري شارح تعليقا على كلام سفيان بايهودوچ من مساسلو علماء الفاسدين من يبزوا درجاتهم من هذه الأمة كانوا يالو كذلك عباد هنا بالنصارى يتمساسلوا عباد وجن من أبزاتهم. لكن إلى الاستدراك سيارب من رحمة الله تعالى ونعمته أن جعل هذه الأمة لا تجتمع على ضلال كما في حديث ثوبان الآتي قريبا مما أحاديث على ضلالة انقدي إجماع سلزل الزانة ولا تتبعون سنن من كان قبلكم عم أريد به من يالنا يا شباب الخصوص. سلزل أمة على الضلالة لا تجتمع معصومانات بلنا الأمة. سلزل عند الزهنا قوله قالوا يا رسول الله اليهود والنصارى قال فمن هو برفع اليهود خبر مبتدأ محذوف أي هم اليهود والنصارى الذين نتبع سننهم ويجوز النصب بفعل محذوف تقديره تعني انقدي حمزان على قدرم تقدر أتعني اليهود والنصارى بلن كقرن تعني لميلو مفعول به يتعني فاعل أنت اللوز. قوله قال فمن استفهام إنكار أي فمن هم غير أولئك. إنكار تقدير مهنون أصو انتنو أوضح نبياتين صلى الله عليه وسلم النسو ناتشو انجي انقدي أنما ناتشو يالو يكررونه. بليلا حديث بخاري بالله حديث فارس والروم بلوال بلنال ሁለቱም ሪዋያዎች አይጋጩም ይስማማሉ። እና ስለዚህ ያ ሸባብ ከዚህ ኡማ الى عباده الاوثان የሚመለስ ሶሪህ አለ ምን ቀራ ወደፊት ሐዲስ አለ ስለተባለ እንግዲህ ሸርን የምናውቀው ሊተወቂህ ነው ብለናል እንጠነቀቀው ዘንድ አሉ። ኸይርን የምናውቀው ደግሞ ልንሰራው ዘንድ ስለሆነ በሰማነው እንጠቀም። አላህ ያድርገን። نكتفي بهذا القدر والله سبحانه وتعالى اعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد.